هڪڙو پٽ آيو سڌو ماء وٽ. دادلو پٽ هو. پيرن کان پني ورتو هئين. پوء دادلو پٽ کري پوندو آهي نه، ڇو ماء لاڏ ڪندي آهي. هڪڙي ڏينهن ماڻس کي چيائين، امان تون روز روز ٿي منهنجي بي عزتي ڪرين، چئن دوستن جي سامهون منهنجي ٻيڙي ٿي ٻوڙي ڇڏين، مون تنهنجي لاء هي ڪيو، مون تنهنجي لاء هي ڪيو، تو منهنجي لاء ڇا ڪيو آهي، جيڪو کپئي. جيڪو ڪيو اٿئي، مون کي هاڻي احسان نه جتاء، منهنجي دوستن جي سامهون منهنجي عزت جي جيڪو آهي سو واٽ نه لڳاء. اڄ مان تنهنجا جيڪي احسان آهن نه منهنجي مٿان، انهن جو قرض لاهڻ چاهيان ٿو. جيڪو کپئي سو گهري وٺ. ڌڻي ڪو ڪرڪيٽ جي سٽي ۾ 40 لک کن ڪمائي آيو. اڄ مان اهو تنهنجا سڀ قرض لاهيان ٿو، وٺ، پر مهرباني ڪري دوستن جي سامهون منهنجي بيعزتي نه ڪر. ماء به ڏٺو ته ٿيلهو ڀريو پيو اٿس پئسن سان. چيائين، پٽ اڄ تون منهنجا قرض لاهڻ آيو آهين؟ چيائين، ها امان. منهنجا ڪن پچي ويا آهن تنهنجون ڳالهيون ٻڌي ٻڌي. چيائين، پٽ جيڪڏهن قرض لاهڻا اٿئي، هڪڙو ڪم ڪر منهنجا لال، منهنجا پيٽ، منهنجا گل، منهنجا ٻچا، هڪڙو هي ڪم ڪر تون منهنجا پٽڙا، تو تي منهنجا ڪيل سڀئي احسان معاف آهن، رڳو هڪڙو ڪم ڪر منهنجا پيٽ. تون رڳو پنجين قلعي جو پٿر پنهنجي پيٽ تي ٻڌي ڪري منهنجا ٻچا رڳو نو مهينا گهم بس پوء منهنجو سڀ توکي معاف آهي. هو واهڻو ٿي ويو، ماء ڏي نهارڻ لڳو، چئي ٿو امان تو ڇا گهري ورتو؟ اهو ته مان ڪيئن ڪري سگهندس؟ چيائين بس پٽ. اهو ته هڪ ماء ئي ڪري سگهي ٿي، اها قرباني ته هڪ ماء ئي ڏئي سگهندي آهي. هڪڙو سمي هو جو هڪ پيء اٺ اٺ اولاد هوندا، چار ڌيئرون، چار پٽ، اٺن ئي کي پالي وڏو ڪندو، پرڻائيندو، کارائيندو، پياريندو، محنتون مزوريون ڪري. تڏهن ايڏيون وڏيون پيڍيون به ڪونه هونديون، پر اٺن ئي سنتانن کي هڪڙو پيء پاليندو هو، اڄ پنجن پنجن پٽن هوندي ماء پيء ڌڪن به آهن. ها ڪيڏي وڏي وڊمبنا آهي. اڄ پنج پنج پٽ ته آهن پر ماء ڪٿي رهندي آ؟ چي اها ٻڍا آشرم ۾. هڪ ماء کي مون چيو، امان اڄ توکي جي تون اڄ ٻڍاشرم ۾ ويٺي ته ان جي ڏوهاري تون آهين. چيائين، ڪيئن ٿو چئين ڀڳت؟ مون چيو، جڏهن اهو تنهنجا لال ننڍڙا هئا نه، جيڪو پٽ جنهن سان تو چين سان الڳ ٿي ڪري ڀئي مان ته ننڍي پٽ سان رهندس ۽ انهي ننڍو پٽ ئي توکي ڇڏي ويو آهي نه جيڪو آهي سو ٻڍا آشرم ۾، تون رڳو هڪڙو نرڻي ڪرين ها اڄ کان 32 سال پهرين توکي اهو نرڻي ڪرڻو هو ته هن پٽ کي رڳو تون اناٿ آشرم ۾ ڇڏي اچين ها ته اڄ توکي ٻڍا آشرم ۾ نه اچڻو پئي ها، توکي ٻڍا آشرم ۾ نه اچڻو پئي. اري ماء پيء کي پٽ ورهائي ٿا کڻن، ٻه ٻه پٽ هوندي 15 ڏينهن ماء پيء مون وٽ رهندا، 15 ڏينهن تو وٽ. اهي ته ٿيو ٽن ٽيهن ڏينهن جو ليکو ڪر، پر ڪو مهينو ايڪٽيهن ڏينهن جو اچي ته انهي ماء پيء کي ورت رکڻو پوندو آهي. ڇو جو ورهايل ئي 15 15 ڏينهن جي لاء آهي.